اے کماش ءِ نام سوالی ولد جہانگیر انت۔ تربت جوسک ءِ جاہمنند انت۔ اے کماش ءِ ہپت چک آں، پنچ بچک آں، دو جنک آں۔ ما اے کماش ءَ را جست کنیں کہ آئی ءَ چی تکلیپی انت۔ بیا اے کماش ءِ گپاں دلگوش کنیں۔ کراچی ڈاکٹر ہمے گوشتگ کہ تئی چم ءِ توکا مسٹک مان انت، تئی سر ءِ توکا یک رسولی دماغ ءِ توکا مان انت۔ ایشی ءَ ما آپریشن مکناں، اگر نہ کنئے، اے ترا کوما دور داں۔ تو اگر بونڈے سرا کپت ئے، پدا تئی پاد آہگ ءِ امیدی باز کم انت۔ علاج کہ منی مہ بی، گڑا منی لوگ تباہ بی سر۔ منی چک بھی تباہ باں۔ منا خدا چک بھی داتا۔ پیریں مردے اوں، منی لوگ ءَ تباہ کنگا بچائینے منی واجہ بس۔ من شمئے منتوار بی۔ کماش ءِ ہمے گوشگ ات کہ ڈاکٹرانی گوشگ انت کہ اے علاج کنگ لوٹیت، پرچہ کہ دماغ ءِ توکا ہما کہ رسولی جوڑ بوتگاں، اے علاج کنگ المی انت۔ اگاں بالفرض اے زوت علاج کنگ مہ بنتیں، اے گڑا مستریں تاوانے دات کن۔ تئی چمانی روشنائی ہلاس بوت کن، ہو مردم کوما ہم شت کن۔ اے کماش ءَ وتی ہما بلوچ قوم کہ اچی است ڈنا ہاں، آیاں چی دستبندی کو کہ شما مدام وتی ملک ءِ گریب و بزگانی مدد کتا ہمکوپگ بوتگے۔ اور ڈسٹرکٹ کیچ ءِ ہرچی کہ افسر ہستاں، جان سلامتی ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ہستیں، اور اشاں چی دستبندی کت اور وزیر اعلیٰ بلوچستان جام کمال ءَ چی ادے ہرچی کہ مئے عوامی نمائندہ ہستاں، اشاں چی دستبندی کت کہ منی علاج ءَ بکنے، تاکہ ہرچی کہ منی بچتگی زندگی ہستی، ما آئی ءَ وش و آسودگی بگوازیناں و وتی ہما کہ منی قول ہستی، چک ہستی، آیانی مدد و کمک ءَ انچو بکناں، آیانی دیما بباں۔ عکس کش امجد مرادوریا، سرفراز شاہ، تربت۔